أنا بطلنا أول بيتي.
ماشي. سينا سينا يا دوبين بيش كبير عبر سيت عبر سيكينيتو بالا بالا زلت كويع شو وين مزدي وين من تشيزي
كتابه تبي ابيش تابس Thank you.
يا
آن وقت دست او را گرفت و آن دو با هم از میان زمله جمعیت گوی بخیم دهر دهر دهر
کبوتر را دید که بعد چاریه لد بعد چاریه لد سینا اون قاره بسینا چاریه لد سینا دن پایت لکه دن پایت لکه دن پایت لکه ردش لا لا بني بني یه خواب شاچه ایز میکنیم بدم خونمش Thank you.
Ne var şimdi çekeyim, değil mi? Ne var şimdi çekeyim, değil mi?
Pronto.
رومبري ده تبشيني خوندي ليش رومبري رومبري ما شفنا بنيس أنا